خيرپور، نگران صوبائي وزير بلديات، بحاليات، housing, town planning Muhammad Mubeen Jamani Benazir Bhutto Shaheed university of technology and skill development Khairpur پهچي prime minister lap top programme تحت يونيورسٽي جي 45 شاگردن ۾ ليپ ٽاپ ورهائڻ بابت تقريب ۾ بطور مهمان خاص شرڪت ڪئي. تقريب ۾ يونيورسٽي جي vice chancellor professor doctor Rasool Bakhsh Mehar آجياڻو ڏيندي يونيورسٽي جي مالي معاملن، ضرورتن، تعميراتي ڪم ۽ ٻين اپائن تي تفصيل سان بريفنگ ڏني. تقريب ۾ dean professor doctor Hussain Bakhsh Marri سميت يونيورسٽي جي سمورن فيڪلٽيز جي پروفيسرن، شاگردن ۽ ٻين لاڳاپيل ماڻهن سميت صحافين وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب ۾ خطاب ڪندي نگران صوبائي وزير بلديات، بحاليات، housing, town planning Muhammad Mubeen Jamani چيو ته فخر جي ڳالهه آهي ته يونيورسٽي جو وائيس چانسلر بهتر نموني سان ڪارو وهنوار هلائي رهيو آهي. هوڏانهن نگران صوبائي وزير محمد مبين جماڻي ڊسٽرڪٽ ڪائونسل خيرپور گڏجاڻي جي صدارت ڪئي. گڏجاڻي ۾ regional director local government Khalil Ahmed Memon, additional director Zafar Iqbal Phulpoto, chief officer, سمورن چيئرمينن، ٽائون آفيسرن، ميونسپل ڪمشنرز ۽ ٻين سان گڏجاڻي ڪئي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.